بالله السميع العليم من الشيطان الرجيم والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون لإصلاح معاشري بها عليه السلام خطبہ دا شروع کم اسباب لے چاہی اختیار لے شی چی زمنگا دا معاشرہ ٹک شی زمنگا خپل میں اس کے دے یو بل سر امین و محبت یو بل سر تعلق یو بل سر تعاون کول دن پارا مختلف اسباب کی بیان کڑی ہوں یو سبب زمنگا د معاشرے د اصلاح د پارا هغه خپل غوسه کنټرول ولی کله چې زمون غوسه کنټرول وی د اختلافات او تنازعات او جګړې به دمر نه واقع کی انسان په حیثیت د انسان باندې په دې کې مختلف صفات هغه جمع دي ټول انسانان یو شان تنه دي یو شان صفات په کې هم نشته لري یو حدیث صحیح کہ راغلی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی آدم علیہ الصلات والسلام چکل اللہ پیدا کاؤ جدی مختد ازمکی نے خاور روا غستلہ ادا خاور دا مختلف قسمو نہیں بعض نرم خاورا او بعض لگا سختا بعض یو رنگوالا بعض بد رنگوالا دائی بوجھ باندھ آدم علیہ الصلات والسلام کو اولاد کی مختلف مزاجون والا خلق پیدا شل سے سخت طبیعت والا سے نرم طبیعت والا سے یو شکل والا سبل شکل والا رنگن مختلف لہذا چی انسانان ٹول یو شانت ندی انسانان و طبیعتوں کی فرشتہ فرشتہ نے رچا طبیعت پہ سخی اور رچا طبیعت پہ لگ نرم بھی کم سڑے چی دا طبیعت سخت دے آد پا رزان دا احکام دے او چا دا طبیعت چی نرم دے دا غز پا رزان دا احکام دے او عمومی لحاظ سرا دا انسان پا دی فطرت کی یو مادہ پر تد چا تا دا غزب و دا غصے مادہ بے لکی چا کی دیر و چا کی کم شریعت زمان مطالبہ دا خبر غصے دا کنٹرول گئی انسان بخام خاق سکی چی جوندے یا روگوی لیونے نہیں بلکہ لیونیم کل غو سکی غو سخو بخام خا انسان لرازی لیکن مطلوب داغنا دغو سے کنٹرول لے چی غو سڑے کنٹرول کی دے باب کی با انشاءاللہ احادیث قرآن کریم آیاتونا دسلف و اقوال اگر بذکر کو چی غو سا کنٹرول اول سمراجر لری غصہ چی سوک نہ کنٹرول ای دائی سمر خطرناک انجام ندی قرآن کریم کی اللہ رب العالمین دم مومنان و صفت کی ذکر کری دی والذین یجتنبون کبائر الاثم مومنان اغ خلق دی چی دغٹ گناہوں نزان ساتی او دارنگی دی فواہش نزان ساتی وَإِذَا مَا غَضِبُوهُمْ يَغْفِرُونَ او کلا چی دیو غصہ شی بیا دیو معافی کئی خلق ہوتا غصہ خو ورزی لیکن غصہ نافذی نو بلکہ داغی برعکس چاہ چی تکلیف و ترسول آتا معافی مکئی آتا بخن مکئی برائے دی کریمہ کی اللہ فرمائی متقیان و داغی دی پاری زیر مقیات کی ذکر کردی چی متقیان و دا پار اللہ جنت تیار کردی دا متقیان کم خلق دے الذین ينفقون فی السراء والضراء اگر خلق دی جدیو انفاق کئی خرج کئی نپا خوشحالے کی ہم کئی بتکالیف کی ہم کئی والکاظمین الغیظ او تیرون کی دی غسیلا غسا چکل والراشی غسا تیرئی غسا کنٹرولئی یوازی کنٹرول والی غسی ندی والعافین عن الناس بیا خلکو ته معافی م کوي در گزر م کوي غلطی نه معاف کوي ولا عافین عن الناس داسې خلکو باره کې الله یو جمله آخره کې وایي والله یحب المحسنین
اللہ محبت کے دن ایکان و سرا اللہ محبت کے احسان کو ان کو سرا کم بندہ جی چاہتا معافی ہوئی کی رب العالمین صفتم دا معافی دے رب العالمین معاف کول کی کم بندہ چی معاف کول کی دا سی خلق بیادا لارے خوختے واللہ یحب المحسنین اللہ محبت کے احسان کو ان کو سرا دل ایکان و خلق سرا اللہ رب العالمین مدد کی ایسر محبت انبیاء کی غصہ و غضب دا سی خطرناک شے دے نبی صلی اللہ علیہ وسلم صحابی تو وصیت کی ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائی یو سڑا غی نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائی اوسینی یا رسول اللہ ما تو وصیت وکا نبی تو فرمائی لا تغضب غصہ کی کما مطلب دا غصہ خوی صلی اللہ بی اختیار ورزی لا تغضب مانا خپل غصہ منا فی زوا خپل غصہ داغی کنٹرول وکا داغی نفاظ مکوا فردد مرارن نبی صلی اللہ علیہ وسلم تا دی صحابی دی سڑی خبر بار بار تکرار کلا او سینی ما تو وصیت وکا او تو وی لا تقدم مغ سکے گا بیا او تو وی ما تو وصیت وکا او تو وی لا تقدم مغ سکے گا امام بخاری دا حدیث نقل کرے امام احمد پر مستد کی راسی الفاظ نقل کری دغ سڑے وی ففکر تو حین قال النبی ما قال وی ما سوچ کہو چی نبی دا کم خبر وکلا دا سنگ ما تیوی چی بار بار وی تا غسکی گا ما غسکی گا ما وی چی ما سوچ کو فیض الغضب و یجمع الشر کلہ ما ترست پتو لگی دلا چی غسخ طول شرون را جمع کئی دا شر محور دا شر بنیاد اگر طول پا غسکی پروت دے سمرا چی سڑے غسکی گی اقوانا دلال شر دیر زیاد خوری گی وری یو یاد لری یو غصہ کول اللہ را دین دا پارا دی اگا جدا مسئلہ دا یو غصہ دا چارا تربیت دا پارا دا اگا جدا مسئلہ دا لیکن ذاتی معاملات ستاسا چاسر راغلی دی دنیاوی امور کسی معاملات راغلی دی بھائی کی خپل غصہ کنٹرول اول اصل کی دا ایمان حصہ غم دا جز دے دا ایمان حصہ رو دا ایمان جز دے چی ما ذاتی معاملات کی خپل غصہ جی کم دے اگا با کنٹرول ہے در مومنان فصیبت کی راغلی دی مخ کی کتاب کی دالی کلیم دی وحب ابن منبہ رحمت اللہ تعالی علیہ او فرمائی وی قرأت فی الحکمہ ما دا حکمت پا کتاب کی لوستری مان مخ کرو امتن کی جکم حکیمان خلق و خیاران خلق تیر شوی دائی پا کتاب کی ما لوستری شاغیلی کردی لیل کفر اربعت ارکان دا کفر سلور ارکان دی سلور ستنی دا کفر چدا پا سڑی کی راجہ بشی بیاغ حقیقی کو پر تسڑی رسی کی رکنن منہ الغضب یہ رکن دائین غضب دے غصہ کول داد کفر دار کان یہ رکن دے ولی کل جس سڑی پا غصہ کی راشی بیا اللہ تم گرا دی بدی وی پا اللہ میں اعتراضوں نے بیا کئی اور دیر زم پر معاشرہ کے داستے راغلی دی چیزا غا الفاظ دلتنشم میرے بعدی جو حال نا پویا خلق چیر دین لری خلق تے اغیب جگڑی پا دوران کی دغی الفاظ منگاو ری دلی ریشا اللہ رب العالمین تیرہ دی بدے و کنزلی کلی دی ارکان الکفری ارباتن یعنی الکفری اربات و ارکانین دا کفر سلور ارکان دی منہو الغزب رکن منہو الغزب یہ رکن سلے غسک واللی و رکن منہو الشہوہ بل رکن اغشہوت تے خواہش تے خواہش پوجبان ام سڑے بے کل کل کفر طرف تلال شی لیکن آئی پا تفصیل کی نظم تیم بنانا ڈیر ہو لگی دے انسان خواہشات چی بدبان غالب شی بے دے دا اللہ پا حکم بانے اترازو نے کئی اب بلا رزمہ یہ ویڈیو کتل ڈیر ہو زیاد انتہی خبش یو کس دا پردی خبر کڑی دا پردی متعلق بحث کڑی دی چی زمان پا دی معاشرہ کی دا پاکستان پا دی وطن کی ریف سے واقعی گی معشومانو جنکو دا غی سر ریف ای سر بدکارین اس سے واقعی گی دزنانو دا غی بد بیزتین اس سے واقعی دا والے اصل بنیاد اغبی پردگی دا دا بے بردگی دا وجن ویداری پولس سے واقعی گی دا جیو ٹی والا پی تفسیر کئی ویدار دخ پل ذاتی رائے کی دلے شی خود پچانی شی نافذ والے انصاف خود مختار دے چی کار سکی کولے شی وی نن کتر اللہ دا شریعت دلہ دا حکم خبر رکھے خلق وی وی دات استاز ذاتی رائے کی دلے شی لیکن تی پچانا فیض والا نشی لا حول ولا قوت الا باللہ دلہ حکم اپنی اس مکرنا فیضی گی
دا مسلمانان بدا اللہ حکام بزان نافذ ہیں نن با پیدا سالیمان تفسیری کئی چی داستا ساتی رائی لا داستا رائی لرا داستا ما در رب حکم دے چی خپل پردہ دغی خیال ساتی یا ایوہ النبیو اے نبی قل لی ازواجک و بناتک و نساء المؤمنین یدین علیہن من جلابی بہن اے نبی خپلو بیبیانو تویوا خپلو لونو تویوا دو مومنانو دی زنانو تویوا خپلی پردی پزان بانی رازوڑن دی کئی دا ذاتی خبرن دا رسمان رب حکم دے لیکن دا ظالم دیر آلکی دیر اللہ حکم دا ذاتی بسنا وی زکا وحب ابن منبیح وی چی دا کفر سلور ارکان دی یو دا شہوت خواہش پرستی او دوی مرکن منو طمعو بل رکن دا کفر تمہ کولی دا چانا اسوک دا چانا تمہ کئی دا رب نے تالو ختم چی بل تگوری دا بل کلمہ وی چی بل ولا سور کئی بس ہم اق بیا وی او چی سولا نور کئی نی بیا دا آغا خبرانا کئی او چی سولا ور کئی دا اللہ دا رسول خبرنا ہٹ کر بیا دا آغا خواہش خبر کئی تمہ کول دا چانا چی سوک دا چانا تمہ کئی چی دا پیسی برا کی مالا سلگی زد پا مالا را کی ورکن منو الخوف بل رکن اغسر یرا خوف کول یرا کول چی دا خلقو نیریگی دا اللہ نا نیریگی امام ابن القیم رحمہ اللہ مداری السالکینی کی اغوی اغوی دا کفر سلور ارکان دی اغا پا کی دا دونورم ذکر کردی یوی غزب ذکر کردی بل شہوت فاغا دونور ویلی دی الحسد والکبر یوی کینہ ویلی دا بل تکبر اغا سلور زان لیلی دی یحیی بن ابی کثیر رحمت اللہ تعالی علیہ داغن نقل لی امام بحیقی شعب الایمان کی کتاب الزہد کے امام حنات امام دارمی اغم نقل کر اخبر سنن کی الفاظ مختلف تھی یحیی بن ابی کثیر فرمائی سلیمان علیہ الصلوۃ والسلام اخبر سویت نصیحت کا ہو و تو یا بنیا ایاکا و کثرت الغضب بچیا دڑیری غصے نظان و ساتا فإن کثرت الغضب تسحق فواد الرجل الحلیم ذکر دیر غصہ دیو صبرناک سڑی ظلم ختمی و خرابی دا صبرناک سڑی ظلم دا غصہ خرابی او دا غینا ری اگا سل کلکوالی چکم دیانت ختمی استقامت و طبیعہ نصیب نصیب کی حلیت الاولیاء کی امام ابو نعیم دا اثر نقل کردی بعضی آثارو کی راغلی دی لکہ حسن بصری وی ایو عجیب خبر کڑی حسن بصری اربع من کن فی عصمه اللہ من الشیطان سلور خصلتنا دی چی پچا کی موجودو اللہ بیر شیطان محفوظ و ساتی سلور خصلتنا یو پا کدارے من ملک نفسه عند الرقبہ والرہبہ والشہبہ والغضب سلور خصلتنا چی دا پتا کی رالو پا دا ٹیم کی دخپل زان مالک شوی بستا باللہ دا شیطان محفوظ و ساتھی یعنی مطلب دا حسن بصری دارے سلور حالاتو کی دا خپل زان مالک شاہ اللہ باللہ دا شیطان محفوظ و ساتھی یو سر عند الغضب غصے پٹیم کی خپل غصہ کنٹرول کلا بس اللہ باللہ شیطان محفوظ ساتھی او پوخ دا رغبت کی چکل پتاوان خوشحالی راشی پتا دا ٹیم کی خپل زان کنٹرول کا پوخ دا خوف کی دا یری کی ام زان خپل کنٹرول کا او پوغ دا شہوت کی چلور خبر غضب شہوت خوشحالی خفقان دے چلور اوقات کی خپل نفس کنٹرول کا اللہ وتعالی شیطان محفوظ و سادی او پر چلور اوقات کی سڑے زان نشی کنٹرول ہے غصہ کی ام زان نشی کنٹرول والے شہوت پہلات کی ام نشی کنٹرول والے خوشحالی چراشی ام سڑے زان نشی کنٹرول والے خوشحالی دا سیوا بار تروزی گڑاگانی شروع کی او خفقان پر ٹیم کی اللہ اعتراض نے شروع کی بے سلور اوقات کسان کنٹرول کا شیطان نبد اللہ محفوظ و ساتھی امام ابن الجوزی المنتظم خپل کتاب کی جو تاریخ کی کتاب لکھ لے یو بادشاہ بادشاہ مخکنوں کے سنان ابن ثابت رحمت اللہ تعالی علیہ دیو طبیب اغت جواب لے کے التزما خواد رش سنان ابن ثابت اغیر آوستو و تیویل ویلمخ کی زمان کم باچا چو اغمل شو ما تو اس باچی اس پارا لے شوا دیر خبری و تا وکلی وکلی و اغا حاصل زبانم و تا ویب و
او ما تلک نصیحت وکا مال سے علاج وکا مال غسڑی رسے ترازی او دو غصے پو وقت کی بیاز پسان پوئے گم نو زما دلاست قتلنم کی گی زما دلاست خلق تو نقصانم رسی ز خلقم وہم بیا روست خپے ما ما تلک نصیحت وکا او تڑیر خیست نصیحت وکو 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 ڈیر زی دوگت اٹو دل تنشم بیانو والے خوب بنیادی خبر ہے او تدا ہو گلا بل بادشاہ سلام زتا تے علاج خیم علاج دار ٹول خلق یو شان نرے دخل کو فطرتن مزاجن مختلف تھی تارو چاہے اللہ باچی در کڑے دا تب دا ہر سڑی دا مزاج داغی موافق پہ سلکی خیال بس آتی و تو بادشاہ سلامت کچا غسک لے نو سوال دا تدا کوم جلتی مکوا جلتی مکو کو پیسل کی غصہ چی کل شوی او دا چا دا سزا پیسل دی کولا فوراً سزا مور کوا بلکہ دا سزا سبا تپریدا وی وجہ دارا چی خلق ندا نقل لی چی دا انسان دا غد غصی دا حقیقت معلومول دا پارا دا غد پیسلی دا حقیقت معلومول دا پارا شپیو بہترین شیر چکلش براش سریت پتولگی زمانہ پیسلہ سیدہ کا زمانہ پیسلہ غرط تا اکثر چی غصہ کنٹرولی گی دا شپی پا وجبانی کنٹرولی گی سبا تا پیسلہ ساتا چکل سبا تا پیسلہ اس پارلا غصہ بستا کنٹرولی سزا بے موافق ور کے خلکتا ظلم بے احسان واقع کی گی زمداویم چالم چی غصہ اور تر چا بارکی صبر کوئی پارٹیم کی سبا تلک پردا سوچ پہ اوکاش پر وانجرال غصہ پخ پر کنٹرول شی دیو جر نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لیس شدید بے سرع اگر سڑے پالوان ندے کم سڑے چی بل سڑے راو ورزی دا سڑے پالوان ندے انما الشدید الذی یملک نفسه عند الغضب پالوان اگر سڑے دے چھے خپل نفس مالک چھے غصے پٹیم کے بل بتراو غرزے کرتا دے دیر تکڑے دے خپل غصہ کنٹرول کا دے غصہ میں یو شے دے کنا زکت دونو نری دے خپل غصہ کنٹرول کو اس پدی پتہ ولی کی کتے ہو جزا پالوانیم اس پستا پالوانی معلوم شی چھے غصہ کنٹرول کی دیو جنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غصے دے کنٹرول ولو بارکی منتا ہدایت سرا کڑی دی غصہ دے لرالا ذری و اعوذ باللہ من الشیطان الرجیم کولاڑے کینا کناسی زر پریوزا کلوئی پاس او دس وکا دادا غصے دے کنٹرولولو طریقے منتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود لی دی ہاں چی وسی و سڑے غصہ اگر کنٹرولی سوابی سمر دے سواب سوابی خوامو گورا کنا یو سڑے دے غصہ کنٹرول کی ددد پارس اجر اللہ لکلے دے امام ترمیزی امام ابو داود امام احمد ابن ماجہ طول حدیث تقل کرے صحیح الاسناد یا حسن الاسناد روایت تے نبی صلی اللہ علیہ وسلم فرمائی من کظم غیظا وهو قادر علی ان ينفذه دعاه اللہ علی رؤوس الخلائق حتی یخیره من ای الحور شاف شاہ چی خپل غصہ کنٹرول کلا حال دارے چی دے قادر دے چی ذرا خپل غصہ نافذ ہو لے شم کم زورے ندے صاحب اس طاقت والے دے طاقتور سڑے دے دا سرج کم زورے اچانے ریگ جو غصہ کنٹرول کی نانا خصاحب اقتدار دے طاقت والا سڑے دے غصہ والا لارالا او کنٹرول اکلا صرف او صرف دخپل اللہ دا پارا من کظم غیظا وهو قادر علی ينفذه چا غصہ کنٹرول کلو تیرے کلو دے قادر دے چی نافذے کی ثواب اسے دعاہ اللہ علی رؤوس الخلائق زمارونو دا حدیث سان سر نوٹ کئی دزلو پر تختبانی ولی کئی چو غصے پٹیں کی بیدت یادی دعاہ اللہ علی رؤوس الخلائق قیامت کی محشر پر میدان کے نور چرا کشوے دے خلق ٹول ولاڈی پر بن رب العالمین دا وجنا آوازنا بالکل خاموش و خشعت الاصوات للرحمن دا رب دا پا وجنا دا رحمان دا وجنا ٹول آوازنا بالکل خاموش آواز پا لو کی پلانے دے راشی دعاہ اللہ لرؤوس الخلائق دا ٹول خلق پا مخ کی بے اللہ رہو گاڑی حتی یخیرہو تردیچی اختیار بہت ور کی من ایل حور شاہ حوری بہت پیش کی حوری دا ٹول خلق مخ کی با دی سڑی تا اللہ حوری پیش کی او تبو آئی پدی حورو کی دی کبا خواہ خیسان لے والا
دایو غټ احساس محشر په میدان کې خلق ته سپارش پته مره مانو څو سپارش کئ لیکن کم سر چې غصه کنټرول کړی را الله ور دا احساس ور کئ وراش په دې هرو کې کم خوښ ځان لیوالا تا غصه کنټرول کړی را دا به څوک وکړي کله چې غصه سړی راشي دغه نه الله یې هغه ته بهور څور پیا شي اته بهور اور پیا شي چې مارا پر الله په دې غصه کنټرولول باندې هورا اگر آکئی هغه نه الله مې په دغه ټیم کې دیو جن ان شاء الله آئندہ جمعہ کی منگ معافی متعلق باس پکو پائی کی بنا ذکر کچھ دا خصلت ارچا اللہ نہ اور کہی ہر چا تو دا خصلت اگن میلاوی کی دار غصے دکن ٹور پور پو جبان اللہ رب العالمین انسان تدا نعمت اور کہ دا احساس اور کہی زمانوں شیطان و پپل یو حالات کے انسان پخپل کنٹرول کی تمرا نشرا وسترے سمر چی دو غصے پٹیم کی راولی بعض آثار کی راغری دی عمرو ابن مرہ وی وی ابلیس وی کیف ینجو منی ابن آدم زید آدم بزمان چنگ خلاشی اذا غضب کنت عند انفه کلچ دے غصہ شی زیر دی پوزی بخوا کیم من در وسوسی اور کم چال بھی نیسا انا گزار وکا دا پوزی بخوا کیم و اذا فرح کنت فی قلبه او کلچ دے خوشحال شی بے پزڑ کیم زړکی یم دن وت پروت بنے زړکی زړکی ول جوش ور کوم نو بے راوزی گڑا گانی شروع کی چې خوشاله شي بے گڑا گانی شروع وای دے په کم حالات کې زمان اخلاصی کی با په یو حالت کې نه اخلاص سره غصه پټین کې هم زما په کنټرول کې او د خوشاله پټین کې هم زما په کنټرول کې الا ماشاء الله مگر خاص خلق شاغي الله رب العالمین یری کی نغبت بیا اخلاص وی آخری خبرکم عبداللہ ابن مبارک رحمت اللہ تعالی علیہ عظیم مجاہد عظیم فقیہ اگر تچاویل بل اجمع لنا حسن الخلق فی کلمت خیستہ اخلاق من تو پیوہ خبر کی راجمہ کا مختصر خیستہ اخلاق ستوئی پیوہ خبر کی راجمہ کرات اگر تسوئی ترک الغضب بس غصہ پریدہ غصہ پرے دا بس دک خیستہ اخلاق تیستا غصی پہنچ بانی سڑے تخپل کنٹرول لبار دے دیکھ پلا مورم پبل کنزی خپل پلارم پبل کنزی خپل خزم پبل کنزی او دا بلا غم کنزی اور غصہ سمر مفاسد اللہ مستلزم دے تو چی غصہ کی راشی گزارو کے خپل زان اگا تری دا گزار دا پارا گنجائش فرکو بل مور دی وکنزلا اغه مستا مور کنزی دبل خزر دی وکنزلا اغه مستا خزر کنزی یعنی دی غصه په وجه باندې اغه خلق چې په کورونو کې نه اثر رسنه خبر هم ندی اغه مستا د غصه د وجه کنزله کیږي والله باندې اعتراضونه پر رسول باندې اعتراضونه بہتان الزامونه دالے کے اکرنے کے خاص کرو اس تاسو پر پیس بک کی گورے پیس بک کو تاسو جیو گورے دا لعنتی او سبب کر زیدلے دے دا لعنتی کارونی او سبب کر زیدلے سو با پوست چکی دا دروغ و دری شیخ خویس پتنے لگی لعنی کمنٹونے کے گورے الزامونا بہتانونا کنزل یرا دے بدے حیران بشیوت زمان مسلمانان معاشر لیا حتی ورسیدل کنزلو تا پاتیش من الزامونا تا پاتیش دا کفر پتیل کول پیو بل بانی دیتا من پادش دا طول دا غصی دا وجنہ دا غصی غصہ کنٹرول کئی زمان دا غصہ کنٹرول بھی انشاءاللہ و تعالی اللہ رب العالمین توفیق را کی چھ من خبر غصہ کنٹرول کو چھ اللہ رب دا غازیم نعمت نرا کی ہاں دا غصی نروس تا بیا بلا خبر اگر دا معافی دا انشاءاللہ و تعالی آئندہ جمعہ کی بدا معافی متعلق باسو کچھ معافی سمرہ ثواب لری معافی کی سمرہ خیر دے اور پدیم سم سم معاشرہ ٹیکی انشاءاللہ تعالی اگی باس پائندہ جمعہ کیوں کو اقول قولی ہذا واستغفر اللہ